بسم الله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري عليه الصلاة والسلام صدق عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل شيء وليا وحافظا وقائدا وناصرا دليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرجهم موسى مخرج آل محمد دی ذات تے اوچی صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات اللهم لله الصلاه والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوا وكرنا مالك كون مكان میرے عزیز دی محنت کوشش پھوڑی بچھائی خرچ خراجات نظر میں قبول تو تمام عزت دار مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالی چٹور آیا مالک قبول اور کوئی مومن اس وقت تک موت نہ ویکھے جب تک وہ 14 دا زوار نہ پہنچے خزانہ غیب وچوں مالک ہر مومن دی مدد فرماوے علین ولی اللہ پڑھن والے نے کسے دا محتاج نہ فرمایا آکھن دی لوڑ ہی کوئی نہیں بے ذاکر دی مجلے سے تے حاضری بس میں نوکری دا آغاز کسی دے ذکر بالکل زیرو میٹر قصیدہ ٹھیک ہے توانو گلا بھائی علی عمران بڑے سونے قصیدے خان دا اور ملک نہید عباس جگس ہے کچھی نو یہ تے شرف حاصل دین کہیں نہ کہیں وقت چ کوئی نہ کوئی مداح خان سائیاں دا اس وقت ماشاءاللہ ملک نہید عباس جگ سے دا قصیدہ نوحا وین مرسیہ یا نوح مرسیہ مولا ہو رہی تھا جدا اچھا میں ایک قصیدہ پرسو قصیدہ ہاں انسان بھی اچھا تے آج کوئی سیدھا سدھا کیتا سے میں کہ جو لگی ٹھوپڑی جو ہے میں تے ڈر کوئی نہیں تو آڑے ویجے راتی 12 وجہ ہی پڑے اتھائیں جو نوکری ہو نہیں انہارے تو یہ اگر پیچھوں ہو گئے اسے تو تھا گڑا محسوس کر سکتا پڑھئے قصیدہ جناب یو لیٹ تائیں واہ واہ کریں جو پچھلے تا ہندے ہی نہیں پہ رکا سکا مجھے حیدری حیدری
بولو موالیو علی حق علی حق حق دی پکاریا علی حق دی پکاریا علی دے دے او میں دھر میں کو پوتر ذاکر بیٹھے حق دے پکاریا علی بولو موالیو علی حق علی حق دے پکاریا علی بولو موالیو علی حق علی حق حق دے پکاریا علی بولو موالیو علی حق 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 دے پکار نبی دا وسیع وسیع سخی ہے تے سخیاں دا ہے شہنشاہ اے کعبے دا کعبہ ہے دوری دا بابا تے دو جگ دا مشکل خوشا جیو مددگار سب دے ولی سونے رب دے مددگار سب دے ولی سونے رب دے کتاب خدا ہے گواہ امیراں تو سنیے فقیراں تو سنیے ہے سب دی کلندری صدا سکھ ہے چھک ہے ایک ہے شیاں دا سردار یا علی مہربانی بڑی مہربانی مولا رنگ لاوے سیر راضی ہوے سن دے بیٹھے ہو مولا حسین دوارا ٹرایا قبول فرماوے پیر ایسا ہوے پہلی دفعہ ایڈا اوکھا قصیدہ پڑھنا کیڑا مشکل ہے ماشاء اللہ تہاڈی دعا نال پیرو کہ چار بندے چ نہ آوے تے مرید دا سر تلے نہ ہو پیرو بنایا پیر تا ایسا ہونا چاہیے جدا پیران دی کوئی گل ہوے تا مرید سر اتر کرے سینہ چوڑا کر کے آکھے ٹھہر ٹھہر میرا پیر دردا منبر تے بولے لب یا کہ دیکھ لے بندے آکھن لسان اللہ ہے مہربانی پیر ایسا ہونا چاہیے خدا نعرہ حیدری
مہربانی سونا سنیا دعا شہری پڑھ دے پڑھیے جڑے آتے بیٹھے ہو تاری مہربانی جڑے نہیں بولے این کرو این یا این چ کرو این مولا رنگ لاوے پیر علی دی تعریف کھڑا کرتا سارے بولو بڑی مہربانی سچا دا پرشیاں دا پیر حیدر جی دا او کرم بے بہا کر دے دے اتے لج پال منگر کے یا لال منگ جو بھی منگو عطا کر دے دے سچا دا پرشیاں سبحان اللہ حیدر جی او کرم بے بہا کر دے دے پال منگو رس کے یا لال منگو جو بھی منگو عطا کر دے کوئی مکروہ نہ ہوے وتا در در تے روے ہوں دے کر دے لاہ چھوڑ دے کوئی بیمار آوے ان گل نال لاوے چار ٹکڑے مکا چھوڑ دے مکا در جگے دے تے وچھڑے ملے دے اج میرا مانے پر تھوڑے حکم نے تعمیل کرنا یہ قصیدہ تے یہ نصیب تے زیادہ زیادہ پنج منٹ باقی میں تھوڑے سامنے اس بعد راہ جانے تے انشاءاللہ مولا خیر کرے زندگی باقی تو ملاقاتاں باقی بھائی اتنی حاضری بڑی ہے یہ تو میں پہلے قصیدہ پکایا ہی ہے تو انہوں سنایا ہی ہے تو ہن میں تھوڑے حکم دی تعمیل کریں دے تے علی پن صحابی رسول حضرت بلال حبشی نا سنے ہوئے تو تھا پچھلے تو میں آج سنے ہیں میرے کو آواز آ رہی ہے بھائی مہربان شیعہ جڑے صحابی نے میں دور کوڑے منہ والے جی اصا منے نے تیرا پیو ہی نہیں من سکتا اصا ہی تو صحابی نے منے ہیں تو سارے منن دا معیار ویک اسا کہیں صحابی نو شرابی نہیں منے دے کسے شرابی نو صحابی نہیں مولا کون رنگ لاوے امام حسین تہاڈی زندگی دراز فرماوے اے اج میرا عنوان جنی مشہور اذان اج میرا عنوان جدی کچھی دی بندے دی گر کے ڈر دے ڈھون دا شا ہوئی گلی مشہور اج میرا جدی مشہور اج میرا جدی مشہور لج پال سیدا لازوال بخشی کشان ہے اج میرا عنوان سبحان اللہ نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری اسادیا سے ہکے کان تے ہاتھ نہ رکھیا کر ہن دو ہاتھ رکھن پے چلو مولا رنگ لاوی امام حسین کو سارے دا ٹورا قبول فرماوے نبی پاک نے زندگی دا لالا ہک حج کیتا کتنے حج بولو اچھا بولو ہک حج ہکو اس حج دے بعد دو مہینے تے 21 دہاڑیاں دے بعد نبی پاک دنیا تو گئے اے دا مطلب ہے 63 سال زندگی پہلے نس کیتا آخری کیتا کوئی مننے تے بھاویں مڈھو نہ مننے کیتا علی واسطے توجہ بھائی ہونی نہ رکنا ہی نہیں ہوں تو مینو ویکو سارے اور میں ادھر ویکو
کعبے دے کول کھڑے ہیں، فرمایا بلال جی سائیں چڑھ کعبے دی چھت تے. اذان دے بلال کعبے دی چھت تے چڑھیا، ایتھے ہتھ رکھے اذان شروع کرن لگا. شروع کرن تو پہلے کو خیال آ گیا، ایدے ویکھے ایدے ویکھے ہیٹھا ویکھے تلے آ گیا. فرمایا اذان نہیں دیتی، مولا اذان تے دیوی مسئلہ بنی ہے. کیڑا اذان ہوندی ہے منہ ہوے کعبے دے، اج کعبہ ہے تلے تے میں آ کعبے دے. اچھا مسئلہ ہے ہن ایدے کعبہ تے بندہ ایدے منہ کر کے 100 اذان دے لوے، ایدے منہ کر کے کوئی فائدہ؟ اذان دا فائدہ ہے جے منہ کعبے دے رہے. بلال آدھا مولا کعبہ تے تلے کیا حکم ہے؟ فرمایا نہیں نہیں، فیصلہ جدید میرا اس پاس پھیر چہرا کھڑا دین پاس مرتضی. آہا شاباش، ہاتھ اونچا کرو حیدری. مہربانی بھائی، مقصد آئی نا. نبی فرمایا فیصلہ جدید میرا اس پاس پھیر چہرا کرنا جن پاس مرتضی. تسکین ہے ہر روح دے اذان اللہ دے حکم پیا دے دئی مرتضی. تانگ وچ ہے اج خود کبریا دیتی آزان بلال پھیل گئی جگ وچ گال. اشہد ان لا امیر المومنین جیو پھیل گئی جگ وچ گال. کعبے دا کعبہ نعرہ حیدری، چپ جو کر بند وے نعرہ تو ہانی جا چکے بیا مرے سی. نعرہ حیدری، بڑی مہربانی. رنگ دا کالا بلال حبشی کالے ہونے بول ہونے حبشی چٹے نہیں ہو سکتے، بھاوے ہوں نواں دور ہے تے ساڈے ملک تے کئی چٹے ہوئے تے کئی رتے ہوئے ہوتے. انہاں دی مٹی خدا ایسی بنائی ہے وہ کچھ کرن چٹے نہیں ہو سکتے. جڑے زمانے دی میں گل کھڑا کراں تے صاحب ہونی کوئی نہ ہوئی. کھار دا دور آئی. اچھا تو راز ویک، سارے مدینے والے بلال پرا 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 کرندے ہیں، نبی اورا اورا. ہلو حسنین موڈیاں تے چڑھ کے کھیڈدے ہیں. ایسا قرب ہے آل محمد دے دروازے نال بلال دا کیوں ہے؟ پجائے ہے ذات نا حسیت ویکھی شایئ دی نیت ویکھی. سبحان اللہ سبحان اللہ. بڑی مہربانی ذات نا حسیت لگے نیت لگے تن دا پیارا بن گیا کسے چھ اکھ دا تارا بن گیا رنگ دا بھاوے ہائی کالا پر ہائی مقدرا کالا. رنگ دا بھاوے ہائی کالا پر ہائی مقدرا والا گھر دا بنایا حصہ ہی کو
ਤੂੰ ਆਲੇ ਇਮਰਾਨ ਬਿਲਾਲ ਐਲਾਨ ਕਰ ਗਿਆ ਦਾਈ ਲੋਗੋ ਮਿੰਬਰ ਦਾ ਵਾਰਿਸ ਅਲੀ ਸੱਚੀ ਬਲਾ ਹੋ ਗਈ ਸੈਨ ਰਾਜੀ ਹੋ ਗਈ ਇਹ ਨਬੀ ਦੇ ਸਾਹਬੀ ਦਾ ਐਲਾਨ ਸੁਣਿਆ ਵੀ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਸਾਹਬੀ ਦਾ ਐਲਾਨ ਸੁਣਿਆ ਮਸ਼ਕੂਕ ਮਸ਼ਕੂਕ ਦਰਵਾਜ਼ਿਆਂ ਤੇ ਵੰਕੇ ਆਖਿਆ ਮੈਂ ਨਹੀਂ ਆਖਿਆ ਨਬੀ ਦਾ ਫਰਮਾਨ ਏ ਸੱਚੀ ਬਤੂਲ ਆਏ ਇਤਨੇ ਜ਼ਾਕਿਰ ਬੈਠੇ ਨੇ ਬਾਨੀ ਮੇਰੇ ਸੀ ਬਹੁਤ ਬੜਾ ਜ਼ਾਕਿਰ ਮਨਜ਼ੂਰੀਆਂ ਵਾਲਾ ਮੌਲਾ ਹੋਰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਇਜ਼ਾਫਾ ਪਾਵੋ ਖੁਦਾ ਜਾਣਦਾ ਹੀ ਬਿਲਾਲ ਨੂੰ ਦੋ ਦਫ਼ਾ ਮੁਲਕ ਬਦਲ ਕੀਤਾ ਦੋ ਦਫ਼ਾ ਇੱਕ ਇਹ ਜਿਹੜਾ ਮੈਂ ਵਹਿਣ ਪੇ ਕਰ ਇੱਕ ਜਿਹੜਾ ਦੁਬਾਰਾ ਕੀਤਾ ਨੇ ਫਿਰ ਸ਼ਾਮ ਮੰਨ ਕੇ ਬਿਲਾਲ ਹੁਣ ਵੀ ਰੌਲਾ ਮੌਜੂਦ ਹੈ ਮੁਸਾਫਰਾਂ ਦੇ ਕਬਰਿਸਤਾਨ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਹਬਸ਼ੀ ਦਾ ਮੈਨੂੰ ਚੌਕ ਵਿੱਚ ਖੜਾ ਕਰਕੇ ਗੋਲੀ ਮਾਰ ਦੇਵੇ ਜੇ ਅਗਰ ਮੈਂ ਗਲਤ ਪੜਾ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣਦੇ ਪੈਣ ਇਹ ਤੋਂ ਹੀ ਨੇ ਸਾਹਬਾ ਨੇ ਇਹ ਜੋ ਨਬੀ ਦਾ ਸਾਹਬੀ ਹੈ ਧੱਕੇ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਕੱਢਿਆ ਨੇ ਸੱਚੀ ਜ਼ਹਰਾ ਹਾਏ ਸਫ਼ਰ ਚ ਵਧਾ ਰੋਂਦਾ ਭਲਾ ਹੋਵੇ ਘਰ ਤਾਂ ਕੋਈ ਨਾ ਜੋ ਘਰ ਲਗਾ ਜਾਵੇ ਨਾ ਖਾਨਦਾਨ ਭਲਾ ਹੋਵੇ ਸਫ਼ਰ ਚ ਵਧਾ ਰੋਂਦਾ ਤੂੰ ਗਵਾਏ ਜੁਰਮ ਕੋਈ ਨਾਈ ਦਰਵਾਜ਼ੇ ਖੁਫਾਲ ਲੱਗ ਗਈ ਪਾਸਾ ਜ਼ਖਮੀ ਹੋਇਆ ਮੌਸਮ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਿਆ ਸੱਜੇ ਹੱਥ ਨਾਲ ਤਸਬੀ ਨਹੀਂ ਪੜ ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਬਸ ਨੂੰ ਕਹਿਣਾ ਵਹਿਣ ਕਰਦਾ ਇੱਕ ਦਿਨ ਅਚਾਨਕ ਬਿਲਾਲ ਮਦੀਨੇ ਆ ਗਿਆ ਇਹੋ ਸੋਚ ਕੇ ਮਾਰਦੇ ਸਨ ਮਾਰਦੇ ਨੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਚੱਲ ਸਜਦਾ ਕਰ ਕੁੱਲੇ ਇਮਾਮ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰ ਹਸਨੈਨ ਬਗੈਰ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਦੁਪਹਿਰਾ ਦਾ ਵੇਲਾ ਮਸਜਿਦ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਬਿਲਾਲ ਆ ਕੇ ਰੁਕਾ ਪੂਰੇ ਮਦੀਨੇ 'ਚ ਖਬਰ ਫੈਲ ਗਈ ਹੈ ਲੋਗੋ ਸਹਾਬੀ ਵੱਲਾ ਕਿਆਮਤ ਦਾ ਮੰਦਰ ਆਈ ਹਸਨੈਨ ਬਜਦੇ ਬਜਦੇ ਗਾਰੇ ਜੈਨ ਮਾਂ ਦੇ ਗੱਲ ਚ ਬਾਈ ਬਾ ਕਿਆ ਦੇਣਾ ਮੰਦਰੋ ਨਾਨਾ ਬਿਲਾਲ ਵੱਲਾ ਬੀਬੀ ਆਦਿਆ ਬਜਦੇ ਵਜੋ ਬਿਲਾਲ ਨੂੰ ਆਖੋ ਸਾਡੀ ਜ਼ਖਮੀ ਮਾਂ ਪਿਆ ਦਿਆ ਨਾਨ ਨੇ ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦੇ ਲਬਾਨ ਚ ਦੇਦਾ ਮੈਂ ਖੂਬਾ ਦੇਖਿਆ ਡੈਡੀ ਮੂੰਹ ਗਈ ਹੈ ਬੜੀ ਮਨਜ਼ੂਰੀ ਵਾਲੀ ਮਜਲੇ ਸੇ ਸਾਇਦ ਹਾਜ਼ਰੀ ਹੋ ਗਈ ਖੁਦਾ ਜਾਣਦਾ ਹੈ ਬਿਲਾਲ ਅਜ਼ਾਨ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਪੱਥਰ ਦਾ ਦਿਲ ਹੋਵੇ ਬੰਦੇ ਦਾ ਤਾਂ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਵਹਿਣ ਪਿਆ ਕਰਦਾ ਬਿਲਾਲ ਅਜ਼ਾਨ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਦੀਵਾਰਾਂ ਹਲ ਗਈਆਂ ਬਿਲਾਲ ਕਹਿ ਸ਼ਹਾਦੋ ਅੱਲਾਹੁ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾ ਮਦੀਨੇ ਦੇ ਲੋਕ ਭੱਜ ਪਏ ਰੋਵਣ ਵਾਲੇ ਜਦੋਂ ਬਿਲਾਲ ਕਹਿ ਸ਼ਹਾਦੋ ਅੱਲਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਸੁਣ ਕੇ ਇਤਨਾ ਰੁਣੀਏ ਮੁਸੱਲੇ ਤੇ ਝੜ ਪਈਏ ਅਲੀ ਫਰਮਾਨ ਹਸਨੈਨ ਭਜਦੇ ਜਾ ਆਖੋ ਜਾ ਬਿਲਾਲ ਰੁਕ ਵੇ ਇਸਨਾ ਦੇ ਨਾਲ ਰੁਕ ਵੇ ਰੋਂਦੀ ਰੋਂਦੀ ਛੜ ਪਈਏ ਤੇ ਅਦਾ ਹਲ ਦਾ ਪੀਏ ਅਰਸ਼ ਖੁਦਾ ਜ਼ਖਮੀ ਪਾਸਾ ਹੈ ਜੀ ਹਰ ਬੰਦਾ ਰੋਵੇ ਯਾਰ ਮੁਕਾਣ ਦੇਵੋ ਬਿਸਮਿਲਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਧਰਾ ਲਵੀ ਰਾਤ ਹੋ ਗਈ ਹੈ ਇਸ ਵੇਲੇ ਹਰ ਬੰਦਾ ਕੁਰਲਾਵੇ ਅਲੀ ਫਰਮਾਨ ਆਖੋ ਜਾ ਬਿਲਾਲ ਰਕਵੇ ਹਲ ਦਾ ਪੀ ਅਰਸ਼ ਖੁਦਾ
ਕਲਿਆ ਰੋਂਦੀ ਹੈ ਜਾ ਕੇ ਸਨਦ ਦੇ ਟੁਕੜੇ ਅਗਰ ਮੇਰੀ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਕੋਈ ਸੁਣੀ ਬੈਠਾ ਤੈਨੂੰ ਕੁਰਾਨ ਦੇ 30 ਸਿਫਾਰਿਆਂ ਦਾ ਵਾਸਤਾ ਤੈਨੂੰ ਨਬੀ ਦੇ ਕਲਮੇ ਦਾ ਵਾਸਤਾ ਹੈ ਤੈਨੂੰ ਸਹਾਬਾ ਦਾ ਵਾਸਤਾ ਹੈ ਤੈਨੂੰ ਤੇਰੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਵਾਸਤਾ ਹੈ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮਜਲਿਸ ਤੂੰ ਠੀਕ ਹੈ ਘਰ ਜਾਵੇ ਸੁਬਾਹ ਦੀ ਨਮਾਜ਼ ਵਾਸਤੇ ਮਸਜਿਦ ਜਾਵੇ ਜਿਹੜੇ ਤੇਰਾ ਪੇਸ਼ ਨਮਾਜ਼ ਹੋਵੇ ਡਰੇ ਨਹੀਂ ਕੁਰਾਨ ਖੋਲ ਕੇ ਉਹਦੇ ਸਰ ਤੇ ਰੱਖੇ ਆਖੇ ਮੈਂ ਮਜਲਿਸ ਤੇ ਗਿਆ ਮੈਂ ਜ਼ਾਕਰ ਖੜਾ ਪੜਦਾ ਹੀ ਮੋਮਨੋ ਮੁਸਲਮਾਨਾ ਰਸੂਲ ਦੀ ਧੀ ਨੂੰ ਬੜਾ ਮਾਰੇ ਕੁਰਾਨ ਦਾ ਵਾਸਤਾ ਇਡਾ ਜ਼ੋ ਕੌਣ ਹੈ ਬਤੂਲ ਰੁਆਈਏ ਓ ਕੌਣ ਨਿਨਾ ਦਰਵਾਜ਼ੇ ਖੂ ਭਾਲ ਲਈਏ ਐਸਾ ਕਿਰਾ ਦਾ ਖੜਾਈ ਐਸਾ ਵੈਣ ਕਰੇ ਸਾ ਅਲੀ ਇਮਰਾਨ ਹਰ ਬੰਦਾ ਮਾਤਮ ਕਰ ਲੈ ਸੀ ਜ਼ਾਕਿਰ ਖੜਾ ਪੜਦਾ ਈ ਦਰਬਾਰ ਗਈ ਆਈ ਦਸੋ ਕਹਿੰਦਾ ਦਰਬਾਰ ਆਈ ਉਹ ਕੌਣ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਬਤੂਲ ਨੂੰ ਖਾਲੀ ਵਾਲਾ ਹੈ ਮੈਨੂੰ ਅਰਮਾਨ ਖਾ ਗਿਆ ਹੈ ਅਗਰ ਪਾਰਲੀਮੈਂਟ ਕੌਮੀ ਅਸੈਂਬਲੀ ਵਿੱਚ ਸਾਡੀ ਫਿਕਾ ਹੈ ਜਾਫਰੀ ਆ ਰਾਜ ਹੋਵਿਆ ਮੈਂ ਜ਼ਰੂਰ ਮਿੰਬਰ ਤੇ ਦੱਸਾਂ ਉਹ ਕੌਣ ਹੈ ਤੂੰ ਆਪਣੇ ਮੌਲਵੀ ਦੇ ਸਿਰ ਤੇ ਕੁਰਾਨ ਰੱਖ ਕੇ ਆਖਿਆ ਆਦਾ ਖੜਾਈ ਨਾ ਬਹੁ ਮਾਰਾ ਹੈ ਇੰਨਾ ਬੜੀ ਜ਼ਹਰਾ ਰੁਆਈ ਹੈ ਦਸ ਦਰਬਾਰ ਕਿਉਂ ਗਈ ਆਈ ਤੇ ਖਾਲੀ ਕਿਉਂ ਵੱਲੀ ਆਈ ਮੈਨੂੰ ਯਕੀਨ ਹੈ ਤੈਨੂੰ ਜਵਾਬ ਮਿਲ ਸੀ ਸ਼ੀਆ ਗੱਲ ਵਧਾਈ ਵਧਣ ਇੱਕ ਵਾਰੀ ਗਈ ਹਾਈ ਕੋਈ ਹਕੂਮਤ ਦੇ ਮਸਾਇਲ ਐਨ ਮੌਕੇ ਤੇ ਹਾਕੀ ਨਾ ਇਸ ਮਿਲਿਆ ਰੋਟੀ ਵੱਲੀ ਆਈ ਮਗਰ ਬਾਦ ਚੁਨਾ ਰਾਜ਼ੀ ਕਰ ਲਈ ਆਈ ਆਖਿਆ ਮਜਲ ਸੱਚ ਨਾ ਗਏ ਕਰੋ ਸ਼ੀਆ ਗੱਲ ਵਧਾਈ ਵਧਣ ਉਹ ਤਾਂ ਰਾਜ਼ੀ ਗਈ ਹੈ ਉਹ ਖੁਰਾਨ ਉਹਦੇ ਸਰ ਤੇ ਰੱਖ ਕੇ ਆਖੇ ਤੂੰ ਆਦਾ ਰਾਜ਼ੀ ਗਈ ਹੈ ਜ਼ਾਕਰ ਖੜਾ ਪਰਦਾ ਅਗਰ ਰਾਜ਼ੀ ਗਈ ਹੈ ਤਾਂ ਇੰਜ ਕਿਉਂ ਆਦੀ ਗਈ ਹੈ ਬਿਲਾਲ ਅੰਦਰੋਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਵੈਣ ਕੀਤਾ ਚਾਚਾ ਬਿਲਾਲ
زخمی بطول دا سلام آوی صحابی دیواریں ٹکراں ماریاں میں مر جاوا بیبی او دروازہ جتھے ملک الموت رکوے دے ایو دروازہ جتھے نبیاں دا سلطان رکوے دا علم دے ہتھ رکھی کھڑا میں تے منبر چھوڑ کے ویندا پیا ہاں مجبور کیتا ہی تا اپنے جگر تے ہتھ رکھ کے میرا وین سنے بیبی دروازے نو بھا کہلائیے بیبی گھر وچ خیر تے ہے اس نے محمد دی دھی وین کیتا ہے کیا دساں